سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ تعمیر نو پبلک کالج کوئٹہ ءِ مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، پروپیگنڈہ ءِ تہا بلوچستان ءِ ورنا ریاست ءِ خلاف کنگ بوگ ءَ اَنت۔ تعمیر نو پبلک کالج چہ اسلام ءُ پاکستانیت ءِ عکاسی کنت۔ میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءَ سوشل میڈیا اکثر منفی انداز ءَ کارمرز کنگ بیگ ءَ اِنت۔ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوشتگ، پاکستان ءِ ارزشت دار اقتصادی پڑانی نیمگ ءَ دلگوشی دیگ بوگ ءَ اِنت۔ سی پیک ءِ دومی مرحلہ ءَ سر بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں چینی صدر شی جن پنگ ءَ گوں گند ءُ نند بوتگ۔ دوئیں راہشوناں بازیں تک ءُ پہناتانی سرا گپ ءُ تران کتگ۔ سر وزیر بلوچستان ءَ پریس کلب ءِ دیما جنک ءِ علاج ءِ واستہ کمک ءِ دزبندی کنوکیں کماش ءِ پریات گوش داشتگ۔ نادراہ جنک ءُ آئی کماش ءَ سر وزیر سیکریٹریٹ ءَ دعوت داتگ۔ سرفراز بگٹی ءَ آہاں گوں گند ءُ نند کتگ ءُ کماش ءَ حوصلہ داتگ ءُ آئی ءِ مالی کمک کتگ۔ ناشرکارانی کمک ءِ واستہ کے پی کے ءَ چہ مزنیں کچ ءَ سہر افغانستان ءَ شپکی کنگ بوگ ءَ اِنت۔ انسداد ناشرکاری ہاسیں آمدگس پشاور ناشرکارانی مالی کمک ءِ واستہ کارمرز بیوکیں سہر شپکی کیس ءِ سماعت اے ٹی سی جج محمد اقبال خان ءَ کتگ۔ اے نیام ءَ سے گواہانی بیانات قلم بند کنگ بوتگ۔ آئی ءَ پد آمدگس ءَ گیش گواہانی دیم ءِ سماعت ءَ 4 ستمبر ءَ لوٹ کتگ۔ پنجاب ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ اثرمندانی کچ 24 لکھ ءَ سر بوتگ۔ 26 اگست داں 41 مردم بیران ہم بوتگ، کساس 32 کوچگ اثرمند بیتگ اَنت۔ پنجاب ءِ گیشتریں کور انگت ءَ ہار ءِ جاور اِنت۔ حکومت ءَ ستمبر داں نومبر ءِ نیام ءَ وتی مالیاتی تقاضا سرجم کنگ ءِ واستہ بینک ءُ کیپٹل مارکیٹ ءَ چہ کساس 4800 ارب کلدار وام زیرگ ءِ منصوبہ جوڑ کتگ۔ انوگیں ہار ءِ معاشی اثرات ءَ پد مالی دباؤ گیشی بوگ ءَ اِنت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ راولپنڈی ہیلی کاپٹر ویل ءِ سرا بژن درشان کتگ۔ کہول ءَ چہ ہمدردی ہم درشان کتگ۔ سر وزیر بلوچستان ءَ شہید میجر عاطف، میجر فیصل، نائب صوبیدار مقبول، حوالدار جہانگیر، نائک عامر ءَ خراج عقیدت پیش کتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیر دستی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنر کانفرنس برجم دارگ بوتگ۔ ضلعی سطح ءَ عوامی ہزمت، دیمروی ءِ منصوبہانی کونی کچہری، درقانونی تارکین وطن ءِ واتری ءُ اشی ءِ ورد ءُ وراک ءِ نہاد ءَ ہوار بازیں امور ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، سی پیک فیز 2 بندات ءَ چہ پاکستان ءُ چین ءِ کمک ءِ نوکیں برزی ءَ سر بیت۔ شینگ نیو انرجی سولر پلانٹ ءِ تر ءُ تاب کتگ ءُ پاکستان چین ءِ کمک ءِ نوکیں موہ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ، سی پیک فیز 2 ءِ ردا بندرگاہ، قابل تجدید توانائی، لائیو اسٹاک ءَ ہوار جتائیں شعبہ ءَ شراکت داری ءِ وسیع امکانات موجود اَنت۔ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوشتگ، ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ چین پاکستان ءِ پلہ مرزی کنت۔ چینی صدر شی جن پنگ ءُ مزن وزیر شہباز شریف ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ اے موہ ءَ گپ کنان ءَ چینی صدر ءَ گوشتگ، امیت اِنت کہ پاکستان چینی عملہ، منصوبہاں ءُ ادارہانی حفاظت ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ موثر گامگیج زوری۔ سردار بہادر خان وومن یونیورسٹی ءَ صوبائی الیکشن کمیشن بلوچستان ءِ اشتراک ءَ چہ ووٹر آگاہی سیشن برجم دارگ بوتگ۔ سیشن ءَ صوبائی الیکشن کمشنر علی اصغر سیال ءَ نودربر ءَ چہ تران کنان ءَ گوشتگ، زالبول انتخابی عمل ءَ سرجمیں بہر زوراں، جمہوریت ءِ استحکام ءِ واستہ اے المی ایں۔ آئی ءَ گوشتگ کہ ورنا بالخصوص نودربرانی متحرک شمولیت ءَ چہ ووٹر رجسٹریشن ءِ گہتری ءُ ٹرن آؤٹ ءِ گیشی ممکن ایں۔ لکی مروت ءِ دمگ مچن کھیل اڈہ ءَ ناشناسیں مردم ءِ تیرگواری ءَ دو پولیس اہلکار شہید۔ پولیس ءِ ردا اہلکار کوچگ بیگو کھیل ءَ چہ ڈیوٹی ءِ واستہ روگ ءَ بیتگاں، اے نیام ءَ آہانی سرا تیرگواری کنگ بوتگ۔ ارش کنوک ہما موہ ءَ تتکگ۔ آئی ءِ دزگیری ءِ واستہ شوہاز برجاہ ایں۔ پی ڈی ایم اے پنجاب ءِ ردا ہیڈ تریم ءِ سرا بہاؤ 5 لکھ 16 ہزار کیوسک ایں، ادا چہ یکشلا آپ گیش بوان ایں۔ دریائے راوی ءَ جسڑ ءِ سرا بہاؤ چہ 54 ہزار کیوسک ایں، وہدے شادرہ ءِ سرا بہاؤ 60 ہزار کیوسک ایں و بلوکی ہیڈ ورک ءِ سرا بہاؤ 1 لکھ 37 ہزار کیوسک ایں۔ ریلیف کمشنر ءِ ردا 5 ستمبر داں راوی، ستلج و چناب ءَ انتہائی اونچا درجہ ءِ ہار ءِ گمان ایں۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیاما موسم جمبر و ساچان بی۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 31 بگر 33 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان ایں، وہدے کم ءَ چہ کم درجہ حرارت 27.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔